اج اساں نا چاولہ ویلفیئر ٹرسٹ نا اجلاس سی، تے اجلاس تو بعد اساں سارے بندے اتھے سکول جیڑا کم چل رہا ویلفیئر ٹرسٹ نے تھرو جاری ہے، اتھے اساں آئے ہاں تے ماشاءاللہ اتھے کم جاری ہے۔ اندر مستری ہور جیڑا فرش بنے پے، تے دوسرا جیڑا مستری اتھے موجود ہے، باقی اساں نی ٹرسٹ نی پوری ٹیم ہے، او اتھے موجود ہے جی۔ اج نا اساں بہت اہم اجلاس سی تے جیڑا اساں ڈرائیور دا معاملہ سی، او الحمدللہ حل ہوئی گیا۔ اساں چھوٹا عزیز ہے ساجد قریشی کسنال تو، اس کے اساں ڈرائیور اساں نواں اس کے اساں اپوائنٹ کیتا ہے۔ تے اس تو علاوہ ہور بھی کافی سارے ایشوز جیڑے اساں ٹرسٹ نے سن، انہاں واسطے اساں اج کمیٹی بیٹھی ہے، اس پہ اساں فیصلے کیتے ہیں۔ اساں اس مختلف شعبہ جات جیڑے ہیں، او بھی قائم کیتے ہیں، انہاں چ اساں گراں نے ہور بندے جو انہاں چ ایڈ کیتا ہے۔ تے جیڑا اس سکول نا سی گھر ہے، سیکنڈری سکول جیڑا اساں نا، اس نی چھت جیڑی ہے، یہ کمپلیٹ ہوئی گئی ہے اور نیچے جو فرش ہے، اس نا کم جاری ہے۔ تے ماشاءاللہ اس وچ سب تو زیادہ جیڑی ایفرٹ ہے محمود صاحب نی ہے، کیونکہ محمود صاحب جو ہے نا، یہ اپنی نگرانی سے سارا کم کروایا۔ اور اپنی جیڑی کمیٹی ہے، اس تو پہلے بھی اپنی کمیٹی نے ممبران کل پرسوں وزٹ کیتا سی اور اج پھر اساں سارے وزٹ کیتا ہے۔ اور یہ بڑا اچھا کم انہاں ماشاءاللہ کرایا جی۔ اساں نا بیس ہے سکول جیڑا چاولہ ویلفیئر ٹرسٹ نا، سمجھو جیڑا اساں ہائی سیکنڈری سکول ہے، گرلز ہائی سیکنڈری سکول، یہ ساڑا بیس ہے چاولے نی جیڑی ہے، یہ اساں نی پہچان ہے۔ ماشاءاللہ بہت اچھا کم کرایا۔ میں امید کرنا جس تو بعد اساں دو کمرے اور برآمدہ جیڑا ہے، یہ بننے نے قابل ہو جاسی۔ بہت شکریہ۔ السلام علیکم جی، چاولہ ویلفیئر ٹرسٹ نے گروپ نے سارے بندے کی سلام۔ تے اساں نا اج فرش نا کم شروع ہے۔ اج چونکہ اس نا پٹ چھوٹا کرایا سی تے اج فرش نا کم شروع ہے۔ مستری ہور یہ فنیشنگ کری رہے اس نی۔ اور یہ ایک مستری ہور نے پہلے مسالہ شسالہ بائی رہے۔ اج اساں نے چاولہ ویلفیئر ٹرسٹ نے دفتر میٹنگ بھی ایسی، اور اس تو بعد جیڑے نا اساں نے کمیٹی نے صاحبان وہ بھی اج آئے سن، انہاں سکول نا وزٹ ہی کیتا۔ اس لے موجود ہیں اتھے سکول نے اندر، اور باقی مزدور وغیرہ لگے ہوئے نے اساں نا کم کرنے پہ۔